ئاللاھنى بىلىش. ئاسانلاشتۇرۇلغان ئىمان يۈرۈشلۈكى، بىرىنچى قىسىم، ئىككىنچى نەشرى. ئاپتورى مۇھەممەد ئەل جىبالى. مۇقەددىمە. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. سۈنەن نەسائىي، 1589-نومۇرلۇق ھەدىستىن. بارلىق ھەمدۇ سانا ئاللاھقا خاستۇر. ئاللاھقا ھەمدۇ سانا ئېيتىمىز. ئاللاھتىن ياردەم تىلەيمىز. ئاللاھتىن گۇناھلىرىمىزنى كەچۈرۈم قىلىشىنى تىلەيمىز. ئاللاھقا سېغىنىپ، نەپسىمىزنىڭ شەررىدىن، ئەمەللىرىمىزنىڭ يامانلىقىدىن پاناھ تىلەيمىز. ئاللاھ ھىدايەت قىلغان ئادەمنى ھېچ كىشى ئازدۇرالمايدۇ. ئاللاھ ئازدۇرغان، يەنى ھەقنى كۆرۈپمۇ قوبۇل قىلمىغان پاسىق ئادەمنى ھېچ كىشى ھىدايەت قىلالمايدۇ. ۋە گۇۋاھلىق بېرىمەنكى، ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوقتۇر. ۋە يەنە گۇۋاھلىق بېرىمەنكى، مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاللاھنىڭ بەندىسى ۋە ئەلچىسىدۇر. ئەي مۆمىنلەر! ئاللاھقا لايىق رەۋىشتە تەقۋادارلىق قىلىڭلار. پەقەت مۇسۇلمانلىق ھالىتىڭلار بىلەنلا ۋاپات بولۇڭلار. سۈرە ئالى ئىمران، 102-ئايەت. ئەي ئىنسانلار! سىلەرنى بىر ئىنساندىن، يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن ياراتقان، شۇ ئىنساندىن، يەنى ئۆز جىنسىدىن ئۆزىنىڭ جۈپتىنى، يەنى ھەۋۋانى ياراتقان ۋە ئۇلاردىن، يەنى ئادەم بىلەن ھەۋۋادىن نۇرغۇن ئەر-ئاياللارنى ياراتقان رەببىڭلاردىن قورقۇڭلار. بىر-بىرىڭلاردىن نەرسە سورىغاندا، نامى بىلەن سورايدىغان ئاللاھتىن قورقۇڭلار. سىلە رەھىمىنى ئۈزۈپ قويۇشتىن ساقلىنىڭلار. ئاللاھ ھەقىقەتەن سىلەرنى، يەنى پۈتۈن ئەھۋالىڭلارنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. سۈرە نىسا، 1-ئايەت. ئەي مۆمىنلەر! ئاللاھتىن قورقۇڭلار، توغرا سۆزنى قىلىڭلار. ئاللاھ سىلەرنىڭ ئەمەللىرىڭلارنى تۈزەيدۇ. يەنى سىلەرنى ياخشى ئەمەللەرگە مۇۋەپپەق قىلىدۇ. گۇناھلىرىڭلارنى مەغپىرەت قىلىدۇ. كىمكى ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلسا، زور مۇۋەپپەقىيەت قازانغان بولىدۇ. سۈرە ئەھزاب، 70، 71-ئايەتلىرى. شۇنىڭدىن كېيىن، چوقۇمكى، سۆزنىڭ ئەڭ ياخشىسى ئاللاھنىڭ كىتابىدۇر. يولنىڭ ئەڭ ياخشىسى مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ يولىدۇر. ئىشلارنىڭ ئەڭ زىيانلىقى دىنغا قوشۇلغان يېڭىلىقلاردۇر. دىنغا قوشۇلغان بارلىق يېڭىلىقلار بىدئەتتۇر. بارلىق بىدئەت ئازغۇنلۇقتۇر. بارلىق ئازغۇنلۇق دوزاختىدۇر. ئاتا-ئانىلار ۋە مائارىپچىلارغا تەۋسىيە. ھەقىقىي مائارىپنىڭ نىشانى. ھەقىقىي مائارىپ بىراۋنىڭ ئىلمىنى ئاشۇرۇپ، ئۆز دىنىغا بولغان چۈشەنچىسىنى ياخشىلايدىغان مائارىپتۇر. ھەقىقىي مائارىپ شەخسكە ئۆزىنىڭ يارىتىلىشىدىكى ھېكمەتنى ۋە ئۇنىڭ بۇ ھاياتتىكى رولىنى تېخىمۇ ياخشى تونۇتىدۇ. ھەقىقىي مائارىپ شەخسنىڭ قەلبىدە ھەق بىلەن باتىلنى ئايرىيدىغان كۈچلۈك ئېتىقاد، ئۇنى ھەققە بويسۇنۇپ، باتىلدىن قېچىشقا مەجبۇرلايدىغان كۈچلۈك ئىمان شەكىللەندۈرىدۇ. ھەقىقىي مائارىپ جەمئىيەتنىڭ تەخىرسىز ئېھتىياجىدۇر. ئۇ تۇنجى ئەۋلاد مۇسۇلمانلار ئېرىشكەندەك مۇۋەپپەقىيەت ۋە ئىززەت-ھۆرمەتكە ئېرىشىشنىڭ ئالدىنقى شەرتىدۇر. كۈنىمىزدىكى ئىسلامىي دەرسلىكلەردىكى خاتالىقلار. يۇقىرىقىدەك نىشانلارغا ئىگە بولغان ھەقىقىي مائارىپنىڭ مۇسۇلمانلار ئارىسىدا ئاساسەن يوقاپ كەتكەنلىكىنى كۆرۈش ھەقىقەتەن ئېچىنىشلىقتۇر. بۇ ساھەگە باشلامچىلىق قىلىۋاتقانلارنىڭ كۆپىنچىسىدە توغرا ئىسلامىك بىلىم ۋە ئاڭ سەۋىيە ناھايىتى كەمچىلدۇر. ئۇلارنىڭ قەلبىدە ئۇلار ئىمپورت قىلىنغان ئىسلامىي كىملىكنى ئېغىر دەرىجىدە بۇرمىلايدىغان بىر تالاي مائارىپ نەزەرىيەلىرى بىلەن تولدۇرماقچى بولغان بوشلۇق مەۋجۇت. دەرۋەقە، ھازىرقى مەۋجۇت بولغان ئىسلامىي دەرسلىكلەرگە ۋە بالىلار ئوقۇشلىرىغا نەزەر تاشلايدىغان بولساق، روشەن بىر مەسىلىنى بايقىغىلى بولىدۇ. ئىسلامىي بالىلار مائارىپىدا توغرا ئۇسۇل ۋە ماتېرىيالنى تاللاشتا ئېغىر قالايمىقانچىلىقلار بار. بىز نۇرغۇن ئىسلامىي بالىلار كىتابلىرىنىڭ تېمىلىرىنىڭ سېھىرگەرلىك ۋە خۇراپىيلىق، باتىل ئەقىدە ۋە ئادەتلەر، تارىخىي يالغانچىلىق ۋە تۆھمەتلەر، كىشىنى بىزار قىلىدىغان ئوي-پىكىر ياكى ئىسلام دىنىغا زىت بولغان دىنىي ياكى ئىدىيەۋى ئېتىقاد بىلەن نىقابلانغان تەشەببۇسلارنى چۆرىدىگەنلىكىنى بايقايمىز. ئىختىلاپلارنى ھەل قىلىش. مانا مۇشۇلار بىزنىڭ سۆيۈملۈك ياشلىرىمىزغا ئاتاپ، مەۋجۇت يېتەرسىزلىكلەرنى تولۇقلايدىغان ۋە مەۋجۇت ئىختىلاپلارنى ھەل قىلىدىغان كىتابلارنى يېزىشىمىزغا تۈرتكە بولدى. باشقا نەشر بۇيۇملىرىمىزدىكىگە ئوخشاش، بىز بۇ كىتابلاردىمۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ كىتابى، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ سۈننىتى ۋە ھەقىقىي ئىسلام ئۆلىمالىرىنىڭ توغرا چۈشەنچىسىدىن ئىبارەت سەھىھ مەنبەلەرنى ئاساس قىلىمىز. بىز بۇ كىتابلاردا ئاددىي تىل ئىشلىتىمىز ۋە ئۇقۇملارنى چۈشىنىشكە قولاي، ئاددىي ئۇسۇلدا ئىپادىلەيمىز. شۇنداقلا بۇ جەرياندا مەزمۇن دائىرىسىنىڭ توغرىلىقى ياكى كۆلىمىگە تەسىر يەتكۈزمەيمىز. شۇ ۋەجىدىن، بۇ كىتابلارنى باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپلەردە دەرسلىك قىلىشقا تولىمۇ ماس كېلىدۇ. ئۇنىڭدىن باشقا، ئۇلارنىڭ ئۆزگىچە لايىھەلىنىشى ۋە نۇرغۇن مەشىق سوئاللىرى ئۇلارنى پايدىلىق بىلىم ئېلىش ۋە ئۆزلەشتۈرۈش مەنبەسىگە ئايلاندۇرىدۇ. قولايلاشتۇرۇلغان ئىمان چۈشەنچىسى. قولايلاشتۇرۇلغان ئىمان چۈشەنچىسى تېمىسىدىكى يۈرۈشلۈك ئوقۇشلۇقلار جىبرىئىل ئەلەيھىسسالام ھەدىسىدە تىلغا ئېلىنغان ئىماننىڭ ئالتە رۇكنى، يەنى تۈۋرۈكىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بولۇپ، شۇلارغا چېتىشلىق بەزى مەزمۇنلارمۇ تەپسىلىي بايان قىلىنغان. مەزكۇر ئەسەر قۇرئان ۋە سۈننەتتىن تاللانغان سەھىھ دەلىللەرنى ئاساس قىلغان. بۇ يۈرۈشلۈك ئوقۇشلۇقلار ئىماننىڭ تۆۋەندىكى ئالتە رۇكنىنى ۋە ئۇلارغا ئالاقىدار بەزى مەزمۇنلارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بىرىنچى، ئاللاھقا ئىشىنىش. ئىككىنچى، پەرىشتىلەرگە ئىشىنىش. ئۈچىنچى، ئاللاھنىڭ كىتابلىرىغا ۋە قۇرئانغا ئىشىنىش. تۆتىنچى، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە ئىشىنىش. بەشىنچى، ئاخىرەت كۈنىگە ئىشىنىش. ئالتىنچى، ئاللاھنىڭ تەقدىرى، يەنى قەدەرگە ئىشىنىش. ئۆگىنىشكە ۋە ئۇقۇملارنى چۈشىنىشكە قولايلىق يارىتىش ئۈچۈن، يۈرۈشلۈك ئوقۇشلۇقلارنىڭ ئىچىدىكى ھەر بىر كىتاب باب، بۆلەك ۋە پاراگرافلارغا ئايرىلغان. ئۇنىڭدىن باشقا، ھەر بىر باب شۇ ئۇقۇملارنى تەكىتلەيدىغان، تەكرارلايدىغان مەشىقلەرنى ئۆز ئىچىگە ئالىدۇ. شۇ سەۋەبلىك، قولايلاشتۇرۇلغان ئىمان چۈشەنچىسى يۈرۈشلۈك ئوقۇشلۇقلىرى مەكتەپ ۋە شەخسلەر ئۈچۈن ئىشەنچلىك، زۆرۈر ئۆگىنىش ماتېرىيالى مەنبەسى بولالايدۇ. بىرىنچى باب، ئىماننىڭ رۇكۇن، يەنى تۈۋرۈكلىرى. ئىمارەتنىڭ تۈۋرۈكلىرى. قەدىرلىك ئوقۇرمەن، شۇنى بىلىشىڭىز كېرەككى، ئىمانغا ئالاقىدار بەزى مەسىلىلەر شۇ قەدەر مۇھىمكى، ئۇنى ھەر بىر مۇسۇلمان چوقۇم بىلىشى كېرەك ۋە ئۇنىڭغا ھەقىقىي ئىشىنىش كېرەك. بۈيۈك ئىمارەتلەرنىڭ ئۇلارنى تىرەپ تۇرىدىغان تۈۋرۈكلىرى بولىدۇ. ئەگەر تۈۋرۈكلەر بولمىسا، ئىمارەت غۇلاپ چۈشىدۇ. شۇ ۋەجىدىن تۈۋرۈك بىر ئىمارەت ئۈچۈن ئەڭ مۇھىم بۆلەكتۇر. شۇنىڭدەك، دىنىمىزنىڭمۇ تۈۋرۈكلىرى بار. ئۇنىڭدا ئىماننىڭ ۋە ئىسلامنىڭ تۈۋرۈكلىرى بار. ئىمان ئېتىقاد ياكى ئەقىدىنى كۆرسىتىدۇ. ئىسلام دىنىغا تولۇق ئېتىقاد قىلىش ئۈچۈن ئىماننىڭ تۈۋرۈكلىرىنى ھازىرلاش شەرت. ئىماننىڭ تۈۋرۈكى ئالتە، ئىسلامنىڭ تۈۋرۈكى بەش. ئۇلار ھەر بىر مۇسۇلمان قىلىشقا تېگىشلىك ئەڭ مۇھىم ئىشلاردۇر. بۇ ئىككىلىسى جىبرىئىل ھەدىسى نامى بىلەن مەشھۇر بولغان مۇھىم ھەدىستە تىلغا ئېلىنغان. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كاتتا ساھابىسىدۇر. ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ھەر دائىم بىللە يۈرەتتى. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ بىزگە ئۆزى ۋە باشقا ساھابىلەر مەدىنىدىكى پەيغەمبەر مەسچىتىدە رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە ئولتۇرغاندا يۈز بەرگەن ئالاھىدە بىر ۋەقەنى بايان قىلىپ بەرگەن. ناتونۇش ئادەم. تۇيۇقسىزلا مەسچىدى نەبەۋىگە ناتونۇش بىر كىشى كىرىپ كەلدى. ئۇ كېلىشكەن، ئۈستى-بېشى خۇش پۇراق پۇراپ تۇراتتى. ئۇنىڭ كىيىملىرى ئاپئاق، چاچ-ساقاللىرى قاپقارا ئىدى. ئۇ دەۋرلەردە سەپەردىن كەلگەنلەرنىڭ ئۈستى-بېشىنى چاڭ-توزان قاپلاپ، تولىمۇ ھارغىن كۆرۈنەتتى. ئەمما بۇ كىشىنىڭ ئۈستى-بېشى پاك-پاكىز، چىرايلىق ئىدى. ئۇ سەپەردىن ئەمدىلا كەلگەن ئادەمگە ئوخشىمايتتى. لېكىن بۇ ئادەم باشقا جايدىن كەلگەن يولۇچى بولمىغان تەقدىردە، ساھابىلەرنىڭ ھېچقايسىسىمۇ ئۇنى تونۇيدىغاندەك قىلمايتتى. بۇ ناتونۇش ئادەم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يۈزلىنىپ تۇرۇپ، «ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەي مۇھەممەد!» دېدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ ئۇنىڭ سالامىغا جاۋاب قايتۇردى. ھېلىقى ئادەم، «ساڭا يېقىنراق كەلسەم بولامدۇ، ئەي مۇھەممەد؟» دەپ سورىۋىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «يېقىنراق كەل» دېدى. ناتونۇش ئادەم رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يېقىنلاشتى. ئاندىن ئۇ يەنە يېقىنلىشىشقا ئىجازەت سورىدى. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭغا رۇخسەت بەردى. ئۇ تاكى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇدۇلىغا كەلگەنگە قەدەر بۇ تەلەپنى بىر قانچە قېتىم تەكرارلىدى. ئاندىن ئۇ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا يۈزلەنگەن ھالدا يەردە ئولتۇردى. ئۇنىڭ تىزى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تىزىغا تېگىپ تۇراتتى. ئۇ قوللىرىنى رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يوتىسىغا قويغانىدى. ساھابىلەر بۇ ناتونۇش كىشىنىڭ رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خۇددى كونا تونۇشلاردەك قىلغان مۇئامىلىسىگە ھەيران بولدى. ئىسلامنىڭ تۈۋرۈكلىرى. ناتونۇش كىشى، «ئەي مۇھەممەد، ماڭا ئىسلامدىن خەۋەر بەرگىن» دېگەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋابەن شۇنداق دېگەن: ئىسلام دېگەن، بىرىنچىدىن، ئاللاھتىن باشقا ئىبادەتكە لايىق ھېچ ئىلاھ يوق. مۇھەممەد ئاللاھنىڭ ئەلچىسى دەپ گۇۋاھلىق بېرىشىڭ. ئىككىنچى، بەش ۋاق ناماز ئوقۇشۇڭ. ئۈچىنچى، زاكات بېرىشىڭ. تۆتىنچى، رامىزان روزىسىنى تۇتۇشۇڭ. بەشىنچى، ھەرەمگە بېرىشكە قادىر بولالىساڭ، ھەج قىلىشىڭدۇر. ناتونۇش ئادەم، «ئەگەر مەن مۇشۇلارنى قىلسام، مۇسۇلمان بولامدىم؟» دەپ سورىغان. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، «شۇنداق» دېگەن. ناتونۇش ئادەم، «راست ئېيتتىڭ» دېگەن. ساھابىلەر ئۇنىڭ ئۆزى سوئال سوراپ، جاۋابىنى ئۆزى تەستىقلىغانلىقىغا ھەيران بولۇشقان. ئىماننىڭ تۈۋرۈكلىرى. ئاندىن ناتونۇش ئادەم، «ماڭا ئىماندىن خەۋەر بەرگىن» دېگەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋابەن مۇنداق دېگەن: ئىمان دېگەن سېنىڭ ئاللاھقا، ئۇنىڭ پەرىشتىلىرىگە، ئۇنىڭ كىتابلىرىغا، ئۇنىڭ پەيغەمبەرلىرىگە، ئاخىرەتكە ۋە ياخشىلىق ۋە يامانلىقنىڭ ئاللاھنىڭ تەقدىرى بىلەن بولىدىغانلىقىغا قەتئىي ئىشىنىشىڭدۇر. ناتونۇش كىشى، ئەگەر مەن مۇشۇلارنى قىلسام مۇئمىن بولامدىم؟ دەپ سورىغان. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، شۇنداق، دەپ جاۋاب بەرگەن. ناتونۇش ئادەم، راست ئېيتتىڭ، دېگەن. ئېھسان. ئاندىن ناتونۇش ئادەم، ماڭا ئېھساندىن خەۋەر بەرگىن، دېگەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋابەن مۇنداق دېگەن: ئېھسان دېگەن ئاللاھقا خۇددى ئاللاھنى كۆرۈپ تۇرغاندەك ھالەتتە ئىبادەت قىلىشىڭدۇر. گەرچە سەن ئاللاھنى كۆرەلمىسەڭمۇ، ئاللاھ سېنى ھەمىشە كۆرۈپ تۇرىدۇ، دېگەن. ناتونۇش ئادەم، راست ئېيتتىڭ، دېگەن. قىيامەتنىڭ ۋاقتى. ئاندىن ناتونۇش ئادەم، ماڭا قىيامەتنىڭ قاچان بولىدىغانلىقىنى ئېيتىپ بەرگىن، دېگەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋابەن، سورالغۇچى سورىغۇچىدىن ئالىم ئەمەس، دېگەن. ناتونۇش ئادەم، ماڭا ئۇنىڭ بەزى ئالامەتلىرىنى ئېيتىپ بەرگىن، دېگەندە، رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جاۋابەن، دېدەك ئۆز خوجايىنىنى تۇغقاندا، يالاڭ ئاياق، يالاڭ تۆش، كەمبەغەل پادىچىلار چوڭ بىنالارنى سېلىش بىلەن پەخىرلەنگەندە، قىيامەت يېقىنلاشقان بولىدۇ، دېگەن. ناتونۇش كىشى زادى كىم؟ بۇ دىيالوگدىن كېيىن ناتونۇش ئادەم ھايالشىمايلا كېتىپ قالغان. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىردەم سۈكۈتتە تۇرغاندىن كېيىن، ئۇنى ماڭا قايتۇرۇپ كېلىڭلار، دېگەن. بىر قانچە ساھابە ئۇنى ئىزدەپ چىقىپ كەتكەن بولسىمۇ، ھېچ يەردىن تاپالمىغان. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇزۇنغا سوزۇلغان سۈكۈتتىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇغا، ئەي ئۆمەر، سوئال سورىغۇچىنىڭ كىملىكىنى بىلەمسەن؟ دېگەن. ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى تېخىمۇ ياخشى بىلىدۇ، دېگەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئۇ جىبرىئىل بولىدۇ. ئۇ سىلەرگە دىنىڭلارنى ئۆگىتىش ئۈچۈن كەلگەن. شۇڭا ئۇنىڭدىن ئۆگىنىڭلار، دېگەن. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە، جېنىم قولىدا بولغان زات بىلەن قەسەمكى، بۇ مېنىڭ ئۇنى تۇنجى قېتىم تونۇيالماي قېلىشىمدۇر. مەن پەقەت ئۇ كەتكەندىن كېيىن ئاندىن ئۇنى تونۇيالىدىم، دېگەن. بۇ ئىمام بۇخارىي ۋە ئىمام مۇسلىم، ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇ، ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇ ۋە باشقا ساھابىلەردىن توپلىغان ھەدىسلەرنىڭ جۇغلانمىسىدۇر. ئىماننىڭ ئالتە تۈۋرۈكى. بىز جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ ھەدىسىدىن ئىماننىڭ ئالتە تۈۋرۈكى بارلىقىنى بىلىۋالدۇق. ئاللاھقا ئىمان ئېيتىش، ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە ئىمان ئېيتىش، ئاللاھنىڭ كىتابلىرىغا ئىمان ئېيتىش، ئاللاھنىڭ پەيغەمبەرلىرىگە ئىمان ئېيتىش، ئاخىرەتكە ئىمان ئېيتىش، تەقدىرگە، ياخشىلىق ۋە يامانلىقنىڭ بىردەك ئاللاھنىڭ ئىرادىسى بىلەن بولىدىغانلىقىغا ئىمان ئېيتىش. بىز بۇلارنىڭ ھەممىسىگە ئىمان ئېيتىشىمىز كېرەك. ئاللاھ ئۇلارنىڭ كۆپ قىسمىنى تۆۋەندىكى ئايەتلەردە بايان قىلغان. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون. كل آمن بالله وملائكته وكتبه ورسله. تەرجىمىسى: پەيغەمبەر رەببى تەرىپىدىن ئۇنىڭغا نازىل قىلىنغان كىتابقا ئىمان كەلتۈردى. مۇئمىنلەرمۇ ئىمان كەلتۈردى. ئۇلارنىڭ ھەممىسى ئاللاھقا ۋە ئاللاھنىڭ پەرىشتىلىرىگە، كىتابلىرىغا ۋە پەيغەمبەرلىرىگە ئىمان كەلتۈردى. سۈرە بەقەرە، 285-ئايەت. سۈرە بەقەرە، 177-ئايىتىدە تەرجىمىسى: سىلەرنىڭ كۈن چىققان ۋە كۈن پاتقان تەرەپكە يۈز كەلتۈرۈشۈڭلارنىڭ ئۆزىلا ياخشى ئەمەلگە ياتمايدۇ. بەلكى ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە، پەرىشتىلەرگە، كىتابقا، يەنى ئاللاھ نازىل قىلغان كىتابلارغا، پەيغەمبەرلەرگە ئىمان كەلتۈرۈش ياخشى ئەمەلگە كىرىدۇ. سۈرە بەقەرە، 177-ئايەت. ئەگەر كىمكى بۇ تۈۋرۈك، يەنى رۇكۇنلاردىن بەزىسىگە ئىمان ئېيتىپ، بەزىسىگە ئىمان ئېيتمىسا، ئەلۋەتتە ئۇ ھەقىقىي مۆمىن بولالمايدۇ. چۈنكى ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا شۇنداق دېگەن. تەرجىمىسى: كىمكى ئاللاھنى، ئاللاھنىڭ پەرىشتىلىرىنى، كىتابلىرىنى، پەيغەمبەرلىرىنى ۋە ئاخىرەت كۈنىنى ئىنكار قىلىدىكەن، ئۇ قاتتىق ئازغان بولىدۇ. سۈرە نىسا، 136-ئايەت.